يا خدا اسٽارٽ جيڪو آ اهو يا خدا. صحيح آ بلڪل ان کي جيڪڏهن ٿورو ائين معنيٰ سڌو کڻي ٺيڪ آ يا ائين يا خدا اهو اسٽارٽ ۾ معنيٰ ائين ڪرڻو آ ٺيڪ آ نه ان کان پوء اهو جيئن ختم ٿيندو جيئن هڪ منٽ بيهي ڏسو ٺيڪ آ هي معنيٰ جيئن ختم ٿيندو ائين ڪرڻو آهي خدا هي وري صلو عليه هتي ائين ٿو ڪري ٺيڪ آ پاڻ کي ڇا ڪرڻو آ پاڻ کي ٻه لفظ ٻيا آڻڻا ٺيڪ آ الله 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 يا خدا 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 تو امين حرم مين فقير حرم تو عطا اتي وري هي چئي ٿو نه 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 ان جڳهه تي پاڻ ٻي جڳهه لڳايون جي ناظرين السلام عليڪم اسان جي نئين البم جي سليڪشن پئي هلي ۽ اڄ اسان اسٽار ورتي آهي سليڪشن انشاء الله ڪجهه ڏينهن اسان جي هتي تياري ٿيندي ۽ جيڪو توهان کي خبر آهي ته اسان جي پرائز گولڊ انٽرپرائز جيڪو منهنجو البم اوريجنل جيڪو ڪمپني مان رليز ٿيندو گولڊ انٽرپرائز جيڪو هر سال منهنجو ۽ شاهنواز ويندو آهي انشاء الله هن سال جيئن اسان هڪڙي نئون نالو هڪڙو اسان ڳوليو آهي ۽ اهو جاويد هي شاهنواز هي مان ملي ڪري اسان هڪڙو نالو هر سال هڪڙو نالو ڪو چونڊيو ويندو آهي ڪنهن هڪڙا لفظ چونڊيا ويندا آهن جيئن پهرين پهرين سال نعرو نور وارو آيو ان کان بعد ۾ مٺڙو محمد اچي ويو ۽ ان کان بعد ۾ آيو اسين ميلادي آهيون هن طوطو ٻولي پيو ٻيو به چئي ٿو ميلادي آهيون ان کان بعد ۾ منهنجو جيڪو عنوان آهي جيو ميلادي جيو جيڪو هن سال آهي اهو منهنجي بلڪل سامهون لکيل آهي ان جو ڪهڙا ورڊ آهن جيڪو اسان جو انٽرو جو ڪلام هوندو آهي اسان جو جيڪو اسٽارٽ وارو جو ڪلام هوندو آهي جنهن کي چئبو آهي ٽائيٽل ڪلام اهو هميشه وانگر اسان جي جاويد علي بي صاحب اهي لکي رهيا آهن ان تي ڪافي لکي چڪا آهن. مان ان جو اڃا نٿو ٻڌايان ڇو ان جي تياري هلي پئي انشاء الله هتي به رهو.